كنت لكم سي مبزحتي ولدي مأزوز هصان امبر سمعتها وطعنا زلو هصان ام معباي بزح قدسو اي نرئنينا سمعتها وطعنا زي بلو هصان كا صباح حراقن سمعتو زي قاطر المنسى يخو ስለዚህ ሕጂ ኣብ ምዕባይ ስነልቦናውን ስምዒታውን ጥዕና ዘለዎም ህፃናት ኣገደስቲ ዝኾነ 4 ነጥብታት ከካፍለኩም ምስ ኣይፅንሑ ተቐዳሚቲ ኢሞሽናል ሴፍቲ ወይ ከዓ ስምዒታዊ ውሕስነት እንብሎ እዩ ስኻ ህፃናት ብውሕስነት ወላ ሓንቲ ስክፍታ ከይተሰምዖም ደስ ዝበሎም ስምዒታት ሓርቃኖም ሓዘኖም ብኽያቶም ብነፃነት ክገልፁ ምፍቃድ ማለት እዩ ኣባና ብተለምዶ ህፃን ክበክ ከሎ ኣክንዲ እንታይ ኮንካ ንምንታይ ትበክለኻ እንታይ ምኽንያት ኢልካ ከምሕታት سوق نخبلي خاطر جددوا بزح جزية مالتي سلازم سوق بتعامل حرجية يختلفون هلا سلازم هتأنات بوحسنة حسابهم من سمعتهم كقلت الناس أستجرفوا هتأنات صباح سمعتهم كقاطرون كما أظن نزخلوا عبيتي سبات يخون له مالتي تنزق الثلاث تلفار ما أبقى طالب فيديو حسلكم كومنتي فلو شير مقبار أي ترسعوا غني لي